እንታይ ትጥምጠኒ تقبل نسادي أتا أفكاريتي تبلا زلخة اندابلت تنفحم عين تأزبت سامي كف ودي ماشي على اللي خلني تكون تصفى مس بلتو أدخلها وراي مسمع تخزي تقبري انت اللي خي دولك مس بلا سامي كف أي تحرق أسكا سلام قبل كي لي دولم دحرك هيرميلا مخاني با أيترس بتاك على زعات خلي مسرت معاسخها شحي تستين مس بلتو شحي مستيخ دليخي اسكا صقيلكي وراي تمحرت خبريلو أب أزنا تليفون عصبة بتي هيرميلا أندا فكرت له خلا بحرقان زي أخا منيا ولا ستا أفكاريتي تبلا زلها يخا مس بلتو بزرحيل نزيئة بدا في حانتي نحاس كل تمحريتم أفكاريتي زبالكخي سلامات بحال مس بلا مبقر سلام سب أندا زرقت سلام يخا تبحال الكيام تراخبني خا جدن كأمبر مس بلتو نسخون بتاك على زعات خلي مسرت نقيمة مات كتقد فيه يخي مش مسبلة لحن سوس بلت مسلنا يحرق أنام قدمي ما بتصاني بحقوم أخلو كلتم قلت مسم حرقوال قطر مالت سلام تقواز أرمم أبحادة كافة تراخبهم لمزة أمتا زفالت ونيلبهم كألو مستنهم سلام حفتي هذا النجر كتحابرني دليلهو مالت فقار كنت خوين مسبلم زخيلون تخوين دا انت يتساقم اللو كتب العمليسات اللوم كبلا دوالاس اندابلا مدفارسينو نقفرق اندابلا خلو قنم انت دحقين كاسام حوي مسبلتم كلو مس أبا حقو استبحالوم حانتك يترف أريك أسرابيلو مس نقرا انت تبل سام حوي أمو أنا حجي انت يكحق زكا مسبلتم كم أفكاري تخينا عند أبا حقو هتكيل حتتم بسم بادا من أنا كتب الحاف إلى كوف بلتمو مسم بادا بتأمي عسام بدوم قدموس أمني حدا مقالتني فلما ركبكادو كمزي بحالي أن دابلم دحان لشجركي أن تخونو دابلا بسكفتم كمو زي خونه هاندبت زي تتصبخو نگر كوين نمبر دحاركا أزت بلو زلخا ما أسكال كوين أموخ أبحوخا سمحاوي ترفني كفيديو مسخا زخون ركب زي بلك نسي دحاركا كنمر أكم أنت بلناخ نس بلد بلي فتوي تسألين أفكاركي فاتيك لهم كابتن مجمرت أبتبرخا يقال الناس تفعل الناس أتقسم صح تجيب بز آخر حسب أرفتي أرخبكم كل انتنا تقاس إركيوم فقدوا ترعين النسخ ترحيهم زخونة توسد قلس إن يكونكم كم زيلن آخر زحات تخزل لهم يعني بحاك إني بلبي سلازف كاركم بار سلامي تمحرتي عمود دائم سرحم تجمركو دما مجمر تخقبروز دل نقر انتلو ممرأو كواي حاليفو نسدراي محقوسي مسبلم آتا سامي عيت حوكان كابتي كمرأة حدي مس أبزغاني فقر حتى خصبين مسبلتم أتي زيتفتي يسبيم تاسفا يقبرن أي دما كي تسأل أن مسبلم آتا سامحاوي أجاك أني كانكم يفتو كان كفالت كمان أدل زي حبكان بجح كاليسي ترفك حاسب أدل حبني صبو غيرك فلتك أدل حبني مسبلتم أمو سلام حفتي خمزين سامة مجمرتا كرمز أقرا مبسعب حقوينة تكبر بدحريك أسيل كتفكرني أمسلكم قالي عطولك أنت دقاه عيدلك كانوي أبدألني فتوة سمئت أنت زيولكي ولا وشتي بحر كامزيج أن كمالات ما أحقر فكي مسبلم كان دايما عالتمو تعرفون له مسبلتو لكا دحر صبح قدن كن كلا لنا مسبلم بل لومي مشيتن صبح ولو مقالتي مس نفسي تماخيرة سبات صح وصلنا كفلتكيم هجقنا نحير ملا بيناي قد فيها مسئين دحر كاس عتفلتك يتكاس سمسم عن دابلت تفتح الله يزلم بسنك مكبت جزاي السوق كرئيك يبلت صحقت بدل أن دابلت أتدحي صدراخ خمالو أركو نساب مزمد إزاحات زلم صبوعالو نفقو مبر مسبلة نفقو دا بكل حنين بسخون انت لحدش نقر لو مد أسرح لندي مسبلم
ቀዳም ኾን ርእሲኻ ዲኻ ምስ በሎ ኣተሓቕኻ እባ እንታይ ደኣልካ ኣብዚ ቲክቶክ ፈጢጥካ ምስ በሉ ናይ ገሊአን ዘረባ ኣስደሙን እንዲ ስኢለ ስምዒ ዘለኹ ኣብ ኤሮጳ እዮም ዘሎም ኣብ እንዳ ዘመድ ሰብ ይገዘኩም ድሞዮም ዝኣሉ ዘሎም ኣብ ቲክቶክ ዳ እንታይ ሓድሽ ነገር ክሕሉ ኢልካ ኢኻ ምስ በልዓርኩም ኣነስ እንደይ ብፍላይ ነተን ኣዋልድ ኣሕዋትናስ ንሓደ ግዜ ጥራሕ እማዓዳ እንተዝሕበን ኣይምስ ፀላእኹም ኣታ ናይ ገሊአን ዘረባ ቀጪ ዘምፅኣልኩም ነተን ንኣሽቱ ኣሕዋትና ኣዋልድ ዝልከማልና ድማ ትኽ የብላኸም ንአን ክብል ሓንቲ ቪድዮ ጥራሕ እንተሰርሕ ደስ ምስ በለኒ ምስ በለም ዘመዱን ሳሚም እስከ ሓራይ መጀመርታ ኣነ ክሰምዓካ እንታይ ምስ በልካ ምስ በሎም ዝብለ እንዳበለ ሰማዒሉ ጉሮሮኡ ድሕሪ ምፅራቅ ክዛረብ ጀመረ። ኣዋልድ ጥንቅቕ በለም ኣብ ሓዳርክን ፍቅርክን ጥዕናክን ማሕበራዊ ሂወትክን ንፋስ ከየኣተዋልክን ጥንቅቕ በለም ብዙሕ ክዛረባ ይኮንኩን ብፍላይ ኣዋልድ ዘበልክን ካብ ቲክቶክ ዶ ፍቅሪ ዩቱብን ካልእን ምክሪ ዝህብ ኣዋልድ ጥንቅቕ የድልየክን እዩ። ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኩለን እኳ እንተዘይተባሃለም ዝበዝሓ ዝህቦ ምክርታት ይኹን መግለፅታት ዝበዝሓ ክትሰምዖ ከለካ ብጣዕሚ ዘመንፍንን እተን ሓኢለን ዝሰምዓ ከምኣተን ኣዋልድ ብኡ መጠን ድማ የደንግፅኻ ይሕዝነኹም ዝኾነ ኣርእስቲ ኣልዒለን ክዛረባ ምስ ተሰምዓ ስለምንታይ ኢልክን ሕተቶም ፈጣሪ ዘመዛዝን ርእሲ ስለዝሓበኩም ናይ በኒክን ግዜ ወሲድክን ሕሰቦም ድሓር ከዓ ድሕሪ ባይታ ናይ ዘን ኣብ ዝተፈላለየ ማሕበራዊ መራኸቢታት ወፂእን ዘረባ ዝኾነ ኣፍልጦ ስለዘይብልክን ካብ ምንታይ ተበጊሰን ይዘረባ ከም ዘለውን ክትፈልጣ ስለዘይትኽእሎም ነቲ ዝበሃል ከም ዘሎ ተቐቢልክን ትውሕጣ እንተኮይንክን ብዘይ ጥርጥር ኣብ ሓዳርክን ጥዕናክን ፍቅርክን መናባብሮክን ክወታስ ኣብ ኩሉ ፀገም ኢኽን ትዕድሞም ሽዑ ሂወትክን ተበላሾ ማለት እዩ። ዘዝተባሃለን ኣብ ሂወትክን ዘይትፈልጦ ነገር ክትፍትና ተኸክ ድማ ይትበላም ብዕልፊ ተስፋ ዝቆረፃን መጻኤ ዘይረኣየን ሰባት መጻኤክን ኣይተፀልምቶም ካብ ልምዲ ሕብረተሰብክን ባህልን ሃይማኖትን ኣይትውፅኦም ፅባሕ ንግሆ ኣብ ዘተኣሰክን ነገር ድማ ኣይትእትዎም ዝኾነ ሽግር ኣብ ሂወትክን ምስ ዘጋጥመክን ምስ ክኢላታት ተዘራረቦም ልዕሊ ዓቕምክን ምስኹን ምስ ኣብ ቀረባ ኣብ ጥቓክን ዘሎ ክሕግዝክን ዝኽእሉ ሰባት ትብሎም ምስኦም ተማኺርክን ሽግርክን ክትፈትሕ ፃዕሮም ናይ ገዛክን ኮነ ናይ ነብስክን ሽግራት ኣብ ማሕበራዊ ሚድያ መዘርጋሕ ካብ ጥቕሙ ጉድኣቱ ስለዝበዝሑን መፍትሒ እንተረኸብክን ብምባል ወፂእክን መዓርክን ድኡ ኣይትዛረቦም እቲ ምንታይሲ ካብ ክዕሪ ዝደሊ እንተ ብዘይፍላዲ ኮነ ኢሉ ክፅይቕ ዝደሊ ብዙሕ ሰብ ስለ ዘሎ ማለት እዩ። ካብ ኮነ ሽግር ፀገም መናበርቲ ወዲ ሰብ ምዃን ኣሚንክን መጀመርታ ኩሉ ከም ንሓልፎ ኣብ ገዛእ ነብስና ኣብ ትሕቲ ፈጣሪ ኣሚኖም ሽግርና ወይ ምናልባት ኣብ ዝኾነ ነገር ንኣብነት ከም ሓዳር ድዩ ፍቅሪ ዘይረኣይ ነገራት እንተሎ ባዕልና ክንፈትሕ ምፅዓር ነዚ ዝምልከቶም ክኢላታት ምምኻር ሽግርና ክፈትሑ ይኽእል እዩ ምስ ንብሎም ብቀረባ ንረኽቦም መዘተይም ዝገበርካ ጌርካ ብዘይትዕወቱን ንፅቡቕ ኢልካ ሓብውን ተስፋን ተቐኒትካ ሓድሽ መዓልቲ ብርግፅ ከም ዝመፅእ ኣሚንካ ኩሉ ንፈጣሪ ገዲፍካ ንቅድሚት ብዘለካ ሓይሊ ምራሽ እዩ እምበር ናብቶ ኣልፊ ተስፋ ዝቆረፀን መፅአን ምክንያትን ብዘይገድስ ፅልመታን ለኪመናኽን ከጠፍኣ ዝደልያ ክትኮን ኣይብልከንን። ስለዚ መወዳእታ ብሕልፊ ደቂ ኣንስትዮ ጠንቀቕ በላም ዘመዛዝን ርእሲ ስለዝተዓደላክን ኣመዛዝናም ካብቲ ፅቡቕ ዘበለ ልምዲ ብሓልይ ሃይማኖት ሕብረተሰብን ኣይትውፅኦም ብፍላይ ድማ ፃዕዱ ዝገበርኦን ፍታን ትኽ ኣይትበለም ካብኣተን ናትክን ኩሉ ይፅብቕ ጥራይ ንሕብረተሰብክን መሰሎም ዘየለ ምክሪ እንዳሰማዕክን ምስ ሓዳርክን ፍቅርክን ቤተሰብክን ኣይትባተኸም ሰብኦትክን ኣክብራ ስድራክን ኣክብራ ኣሕዋትክን ኣክብሮም ምእንቲ ሰብ ወይ ናይ ሰብ ዝዘረባ ኢልክን ዘይንስክን ኣይትምሰሎም በታ ቃልኣቲ መንገዲ ጥራሕ ምስ ፍርሓት እግዚኣብሔር ተመላለሰም ኣብ መወዳእታ ንሂወትክን ዘፀብቕን ዘማዕርግን ዘይጣስን ነገራት ጥራሕ ተፀመዳ ምስ በልክዎን ምስ በለም ትፈተይ ኣለኹ ንስኸ ዳ ሓደ ቪድዮ ጥራሕ ዘይኮነስ ወስኽ ኢለ መተባባኻ ነይረ በሎ እንዳስሓቕም